ريشما جوان هو گئي تير ڪمان هو گئي تير ڪمان هو گئي. اي الله سيٺ اها ته پراڻي فلم آ ڏٺي اٿم پر نالي جي خبر ڪانهي. اڙي ابراهيم لچڪ جا پٽ مان فلم جي ڳالهه نه ٿو ڪيان مان پنهنجي ڌيء قربائتيء جي ڳالهه ٿو ڪيان ته هوء ميم جوان ٿي وئي آ. عجيب ڳالهه ٿو ڪرين لڳي ٿو پوڙهو ٿي ويو آهين اولاد ته جوان ٿيندي آ نه. اڙي جوان ته ٿي وئي ٺيڪ پر هو پيار جو پرڻو ڪرڻ جي لاء به تيار ٿي وئي آ. سيٺ صاحب ڪاٿي ڪانٽو فٽ ڪيو اٿئي؟ او منهنجو مطلب آ ته ڪهڙو ڇوڪرو پسند ڪيو اٿئي؟ اڙي اهو ئي ڇورو مون واري يار اترادي وارو ڪبوتر جيڏي مهل تيڏي مهل ٿو اچي ڇورو در تي اصلي اڀو لڳو ويٺو آ. هاڻي ته بابا ڪيڏي مهل ڪيڏي مهل گهر ۾ به ڪاهي ٿو پئي. اڇا. ٻڌ اهو ڀلا ٽن اندازن واري هون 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 ڪئي اٿئي اهو ماجرا ڇا آهي هون هون وارو مون کي ٻڌاء ته هاڻي مان ڇا ڪيان ڪهڙي پار وڃان. مان ها هون ۽ اڇا ان جي ڪري ڪيو ته سيٺ صاحب جوان ڌيء اٿئي بار لاهي جان ڇڏا. ان کان پهريان ڪنواري ڇوڪري ڪبوتر سان ٺڪاء ڏي، وڃي اخبارين کي بيان ڏي ته بابو منهنجو آ نه پوڙهي سان ٿو پرڻائي. ان جي ڪري گهران نڪري ٻن ڪپڙن ۾ نڪاح ڪيو آهي هن ڪبوتري سان. اڙي نڀاڳا! اها صلاح ٿو ڏي يا ساهه ٿو منهنجو ڪڍي؟ مان ته ڄڻ ڪورٽ سان وڙهي به بيٺو آهيان. سيٺ هاڻي تون ڪورٽ مان نڪري اچ ٻاهر. ٻڌ! پنهنجي يار اترادي کي سڱ ڏيندين نه ته تنهنجو به پرڻو ٿي پوندو. مان پرڻجي پوندس تنهنجي ڪري مون کي چاهي ته ڇا اهو اترادي مون سان پرڻبو ڇا؟ تون ته وڏو آهين پر جڏو آهين. ٻڌ! اها جيڪا نورل جي گهر واري آجاڻي اها جا اتراديء تي ويٺي آ، اها وري وسري ويئي ڇا؟ ٻڌ يار بي مثال ڳالهه ڪري ڇڏي. مان ته چوان ٿو ته تنهنجي وات ۾ گلاب ٻالو دٻي سميت تنهنجي وات ۾. اڙي اهڙي خوشخبري آهستي slow motion slow motion slow motion ۾ ٻڌائيندو ڪر. اڙي انهي خوشيء ۾ منهنجي ڦڦڙ کي اٽيڪ ٿي پئي آ هارٽ وارو ته پوء ڪاڏي وڃان. تون جوابدار آهين. اڙي منهنجي لونجڙي ۾ ته اها ڳالهه ئي ليڪ آئوٽ ٿي وئي ته اها حاجاڻي اڃا تائين حال حيات آ. هاڻي اٽيڪ ته هن نورل نوريئڙي کي پوندو جڏهن ان جي سابقه زال سان تون شادي ڪندين. واڙي واهه واچوڙا واڙي واهه. اڙي دل ته چئي ٿي ته چمن سان چٽي ڇڏيان منهنجو مطلب ته سڄو ٻوٿ چٽي ڇڏيان پر توکي يار چمي ڏيڻ فائول آ. هڪ ڌڪ سان هڪ شڪار نه ٻه شڪار نه پورا ٽي شڪار. هڪ ته منهنجي جوان ڌيء جو بار لڌو ٻيو نمبر اهو ڌڪ ته مان هن عمر ۾ به شادي ڪندس ۽ ٽيون آخري ۽ لاسٽ ڌڪ ان نورل نڀاڳي جو نڪ پاڙئون ڪٽبو پاڙئون. واهه ڇورا واهه ٻڌاء ته مان توکي ٻنهي هٿن سان پڇيو منهنجو مطلب آهي ته هڪ هٿ سان انعام ڏيان يا ٻنهي هٿن سان انعام ڏيان. هي ته وڏا پئسا آهن. هيڏانهن ڪڏهان ڪاڏي ويا. پوري خرجني ڀري پئي آ ڏوڪڙن سان. هي ٻڌا نوٽ. حرام ڪري ڇڏي پئسن کي. چينن کي چئبو آ ڌڪ مٿان ڌڪ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.